السلام عليكم ومرحبا بكم في قناة لا سيونس الحصة. بعد ما تعرفنا على الفرق ما بين A avec l'accent et A sans accent، اليوم غادي نتعرفوا على ما هو الفرق بين A و A. A الأولى كتكتب EST، A الثانية كتكتب ET. كيف ما قلت لكم في الفيديو السابق، الكلمات اللي تيكون عندهم نفس النطق ولكن المعنى والكتابة كيختلفوا فكنسميوهم لي زوموفون. لي زوموفون. نتعرفوا اولا على الفرق بيناتهم. نبداو ب A E S T. A c'est le verbe être à la troisième personne du singulier au présent. A هو الفعل يكون مصرف في الحاضر à la troisième personne du singulier. حنا غادي نشوفوا la troisième personne du singulier. نشوفوا دابا le verbe être. تنقولوا je suis, tu es, tu هي la deuxième personne du singulier و la troisième personne هي il, elle, on est. et تنكتبوها ب EST. إذن la troisième personne du singulier au présent هو il, elle, on est. On peut le remplacer par été. et EST تنقدروا نعوضوها ب été. été هو le verbe être conjugué au passé. L'imparfait, l'imparfait c'est un temps du passé à la troisième personne du singulier. كتكتب été. ناخدو مثال باش نفهمو مزيان. La soupe est chaude. هنا كتبنا A ب EST. دابا غادي نحاولو نعوضوها ب été اللي هو le verbe être à l'imparfait. أتولي la soupe était chaude. إذا هنا الجملة صحيحة فقط مكتوبة في le passé. الجملة الأولى c'est le verbe être conjugué au présent والجملة الثانية c'est le verbe être conjugué à l'imparfait. L'imparfait c'est un temps du passé. إذا هنا باش ما يبقاش نخلطوا باش ما نتلفوش ما بين EST و ET، إذا كانت A EST قابلة للتصريف وقدرنا نحولوها ل ET وكانت الجملة صحيحة، فهنا ضروري خاصنا نكتبو EST اللي هو le verbe être conjugué au présent. نمروا الآن ل A اللي كتكتب ب ET. A c'est une conjonction de coordination. اللي متبعني في القناة راه ديجا شاف الدرس ديال لي conjonction de coordination، الرابط غادي يكون في صندوق الوصف. إذن A il relie deux groupes de mots، كتصل لينا جوج ديال لي جروب ديال لي مو وتنقدروا نعوضوها ب et puis. ناخدو مثال باش نفهمو مزيان. Il y a des fraises et des cerises. هنا كيف ما لاحظتوا A مكتوبة ب ET. باش ما يبقاش نخلطو نتلفو واش غادي نكتبو ET ولا EST، خاصنا نعوضو ب et puis. أتولي il y a des fraises et puis des cerises. هنا الجملة صحيحة عندنا معنى. إذا فاش نقدروا نعوضو ET ب et puis، فهنا بدون تفكير خاصنا نكتبو ET la conjonction de coordination ماشي le verbe être au présent. نمروا الآن للتمرين باش نفهمو مزيان وكذلك باش نعرفو نفرقو ما بين ET و EST. كوش لي بون كاز. هنا خاصنا نوضعو علامة في الخانة المناسبة، أي في الجواب الصحيح. الجملة الأولى il est puni car il s'est trompé. نبداو ب الأولى. il est puni. il est puni. هنا عندنا ديجا واحد لو برونون بيرسونيل اللي هو il، c'est la troisième personne du singulier. إذا هنا بدون تفكير إلا شفتو عندكم الاختيار ما بين A EST و A ET وحداه لو برونون بيرسونيل il ولا elle ولا on اللي هما la troisième personne du singulier، فهنايا دائما A EST اللي تنقدروا نعوضوها ب ET. إذا هنا c'est le verbe être au présent. car il s'est trompé. نقدروا نقولوا car il s'était trompé. وهنا عندنا لو برونون بيرسونيل il. إذا هنا غادي نختاروا EST اللي هو le verbe être au présent. الجملة الثانية دانيال est arrivé et il s'est assis. نجربوا دابا ب été. دانيال était arrivé. نعم جملة صحيحة. نجربوا دابا et puis. دانيال et puis arrivé. هنا جملة خاطئة. إذا غادي نستعملوا EST اللي هو le verbe être au présent. ودانيال c'est un nom masculin. اسم ولد تنقدروا نعوضوه بلو برونون بيرسونيل il. اذا منين تنقدروا نعوضو بلو برونون بيرسونيل il elle ولا on وعندنا الاختيار ما بين لو فيرب être ولا كونجونكسيون دو كورديناسيون، فهنا نيشان خاصنا نكتبوا لو فيرب être اللي هو est. il est arrivé. الثانيه دانيال est arrivé était il s'est assis. هنا جمله خاطئه. نجربوا دابا et puis.
Daniel est arrivé et puis il s'est assis. Et puis هي وبعد. دانيال جا وبعد يعني من بعد جلس. الثالثة il s'est assis. إذا هنا عندنا لو pronom personnel il. إذا غادي نكتبو est le verbe être. الجملة الثالثة Valérie et sa sœur ont une robe rose et jaune. Valérie était sa sœur. هنا جملة خاطئة. Valérie et puis sa sœur. إذا هنا عندنا Valérie والأخت ديالها. هي والأخت ديالها. Valérie وأختها. إذا غادي نستعملو la conjonction de coordination et. الثانية ont une robe rose et jaune. ont une robe rose était jaune. جملة خاطئة. ont une robe rose et puis jaune. نعم جملة صحيحة. الجملة الأخيرة on est perdu et on est assoiffé. On est perdu. هنا عندنا le pronom personnel on. C'est la troisième personne du singulier. إذا غادي نستعملو le verbe être اللي هو est. On est perdu et puis on est assoiffé. حيت ما غاديش تجينا on est perdu et on est assoiffé. إذا هنا غادي نستعملو la conjonction de coordination et. آخر on est assoiffé. On était assoiffé. إذا هنا عندنا le pronom personnel on. إذا غادي نستعملو le verbe être au présent est. فكان هذا هو الفيديو ديال اليوم. مازال ان شاء الله غادي نشوفوا كاع لي زوموفون وغادي نديروا فيهم بزاف ديال التمارين. وإلا مازال ما شفتوش الفرق ما بين افيك لاكسون اي سونز اكسون الرابط غادي يكون في صندوق الوصف. غنخلي لكم ايضا الرابط ديال الجروب ولا باج ديال فيسبوك اللي داخل بهم بحال الاسم ديال القناه لا سيونس الحصه. وما تبخلوش عليا بلا جيم بالتعليقات نشر القناه مع الاصدقاء ديالكم وكذلك بالاشتراك. شكرا بزاف للدعم ديالكم ونتلاقاو في فيديو جاي ان شاء الله.